گورنمنٹ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ محکمہ وانگ ءُ زانگ ءِ چیردستی ءَ ہشتمی جماعت ءِ سالینہ چکاساں پوزیشن گروکیں نودربرانی دلبڈی ءِ ہاترا مراگشے برجم دارگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ بچکیں نودربرانی مراگش ءَ پد دومی روچ ءَ محکمہ تعلیم ءِ بند ءُ بوج ءَ ضلع کیچ ءِ ہشت ءِ سالمی چکاساں پوزیشن گروکیں جنکیں نودربرانی شرپ ءَ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ مراگشے جم دارگ بوت۔ مراگش ءِ تہا نودربراں وتی ازم ءُ زانت پیش داشت۔ شریں کتاب شریں راہ پیش داریت۔ زانت دل ءَ ہمے پیم ءَ میزر کنت، چوشکہ ہشکاوگیں زمین ءَ ہئور۔ بید ءِ ماہ ءَ شپ بیکار انت ءُ بید ءِ زانت ءَ ذہن۔ زانتکار گوشنت، اے صنعتی دور ءَ ہما راج دیمروی کت کنت کہ آئی ءِ جنی آدم ءُ مردی آدم دوئیں وانگ ءُ زانگ ءَ چہ ابید کار ءُ روزگار ءِ پڑ ءَ ہم ہمکوپگ بہ بنت۔ میں آپ سب سے پوچھتی ہوں، کیا غریب کا بیٹا یا بیٹی کو تعلیم حاصل کرنے کا کوئی حق نہیں؟ تو دہم کے بعد وہ تعلیم چھوڑ دیں، کیونکہ کالج میں تعلیم مفت نہیں ہے، تو ہم کیسے کہتے ہیں کہ تعلیم مفت ہے؟ لوگ ءِ کاشی ءُ ایران ءَ رندا بموش۔ لوگ ءِ کاشی ءُ ایران ءَ رندا بموش۔ پیسرا گل بکن، وانگ ءَ سر بگر۔ مراگش ءِ تہا ڈی ای او حاجی خان محمد بلوچ، ڈی ای او فیمیل زرگل عبداللہ، رجسٹرار امداد ملک ءَ گوشت۔ علم زانت ءِ نام ایں۔ علم کہ استیں قوم ءَ را سیولائز کنت۔ علم کہ استیں انسان ءَ را آسمان ءِ خلایانی تہا چکرینگ ایں۔ ہمے جنین چک کہ ما مرچی آئی ءَ را علم دیاں، آئی ءَ را سیکھ دیاں، تو باندا رو آ یک شریں ماتے بنی، تو یک شریں لوگے پیداک کنت، یک شریں معاشرہ تشکیل دنت۔ پہ اسٹوڈنٹ انکریج کنگ ءِ واسطہ، پہ طالب علمی ءِ حوصلہ افزائی ءِ واسطہ یقیناً اے وڑیں پروگرامانی مزنیں اہمیتے استیں۔ ہشت ءِ سالمی چکاس ءَ ضلع کیچ ءِ تہا اولی پوزیشن گروک شاپک اسکول ءِ جانگل قادر بخش ءُ اے دگہ نودربراں وتی وشی درشان کنان ءَ گوشت۔ سر، اے منی واسطہ باز وشیں گپے کہ من پوریں ڈسٹرکٹ ءِ توکا ٹاپ کتا، جو کہ من شاپک وڑی اسکول ءَ چہ در اتکگوں کہ من ٹاپ کتا اتکگوں۔ باقی من کہ اے کامیابی گتا، من وتی اے سجے کامیابیاں وتی پیرنٹساں ءُ وتی ہیڈ ماسٹر صاحب واجہ منظور احمد صاحب ءَ دئیں۔ ما مرچی اے بابت ءَ ہمے گپ جنگ لوٹیں کہ مرچی منا اے شیلڈ ءُ اے منا انعام دیگ بوتگاں منی انکریجمنٹ ءِ واسطہ، اور من ہمے بھی لوٹیں کہ مارا اسکالرشپ ہم دیگ لوٹی۔ منی نام ہاجرہ ایں اور منی پت ءِ نام خالد ایں۔ من چہ گورنمنٹ گرلز ہائی اسکول ءِ طرف ءَ اتکگوں۔ انو ہم درسیں اسٹوڈنٹ are یک لوگے ءِ مرد، یک پتی ڈرائیور، یک چکے پت کسانے، اور شن چار پنچ چکاں۔ باید کہ ایشاں سرکار اسکالرشپ ءِ ذریعہ ایشاں بوانینی۔ نودربرانی تہا وانگ ءُ ہیل گرگ ءِ جذبگ است، بلے اسکولانی تہا آسراتی دیگ المی انت۔ عکس کش عبید رحیم ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، کیچ۔